درود، طاهری سفر هستم با اخبار امروز شنبه 23 می همراه شما. در ابتدا سرخطی چند خبر و گزارش. در بمبگذاری در کنسرت آوازخوان آمریکایی در شهر منچستر بریتانیا کمش 22 نفر کشته شد و ده تن دیگر جراحت برداشتند. حملگر در جای حادثه کشته شد و باور ما او ابزار ترکنده خودساخت را ترکانده و این جنایت را صادر کرد. در دوشنبه محاکمه 7 نفر و از جمله یک متخصص سابق دستگاه ریاستی جمهوری تاجیکستان شروع شد که آنها را به دزدی متهم می‌کنند. یلدوز عثمانووا آوازخوان معروف ازبکستانی میگوید بهبود روابط بین تاجیکستان و ازبکستان او را بسیار خوشحال کرده است. شما خاصه برای من هیچگاه همسایه نبودید بلکه خودی بودید. تفصیل خبرها. در نتیجه ترکیش در یک کنسرت در شهر منچستر بریتانیا 22 نفر کشته شدند و بیشتر از 50 تن دیگر جراحت برداشتند. ترکیش روز 22 می و هنگام کنسرت اریانا گراندی آوازخوان معروف آمریکایی به وقوع پیوست. جزئیات بیشتر در گزارش کیو مرسیاتا. ترکش قوی در کنسرت اریانا گراندی در شهر منچستر 10 نفر را کشت و بیشتر از 59 تن دیگر را مجروح کرد. پلیس بریتانیا گفت که ترکش عملی تروریستی بود. ما حادثه را عملی تروریستی می شماریم و باور دارم که حمله شب گذشته را یک نفر انجام داده است. اول می خواهیم معلوم کنیم که او تنها بود یا بخشی از یک شبکه. حملگر در جای حادثه کشته شد و باور ما او ابزار ترکنده خودساخت را ترکانده و این جنایت را صادر کرد. دو مقام امنیتی امریکا به خبرگزاری رایترز گفتند که ممکن است حمله کاری دست بمبگذار مرگ طلب باشد و در آن شیوه کاری گروه دولتی اسلامی مشاهده می شود که پیروانش را به هدف گرفتن چنین جایها تشویق می کند. دو ویدیویی که در توییتر نشر کردند لحظه های پس از ترکش را نشان می دهد. در اینجا مردم از تالار کنسرت منچستر بزرگترین تالار در اروپا می گریزند. شاهدان دهشت تالار را چنین نقل می کنند. ما یک صدای بلند شنیدیم ولی مثل عکسی صدا بود. به همدیگر نگاه کردیم و گفتیم چی باشد؟ فکر کردیم صدای ترکشی پفک است. سپس 5 تا 6 ثانیه خاموشی بود. تالار ساکت شد و بعدا از همه جا غوغا بلند شد. سخنگوی اریانا گراندی گفت که آوازخوان آسیب ندیده است. عین زمان در بریتانیا خطری درجه دوم اعلان شده است و معنیش این است که احتمال حمله تندگرایان بسیار زیاد است. در شهر دوشنبه روز 23 می محاکمه 7 نفر شروع شد که گویا با دستکاری شبکه‌های کامپیوتری پول تلفن‌های شرکت‌های تلفنی را دزدیدند. یکی از متهمان به جنایت قدمجان صفی‌زاده مدیر سابق مرکز اطلاعاتی و تکنیکی دستگاه اجرایی رئیس جمهور است که ضمن محاکمه گفت بیگناه است و اتهامات را به اساس می‌شمارد. میرزا نبی خالقزاد به محاکمه دادگاهی این 7 نفر رفت. دادگاه سینای شهر دوشنبه امروز محاکمه قدمجان صفی‌زاده مدیر سابق مرکز تکنولوژی اطلاعاتی و کمیونیکاسیونی دستگاه اجرایی پرزیدنت تاجیکستان را همراه 6 نفر دیگر ولی انیق‌تر 8 نفر دیگر امروز آغاز کرد. در این مرافعه عیبدار کننده دولتی، نزدیکان عیبدار شونده ها و وکیلان این 8 نفر شرکت داشتند. آن طرزی که پیشتر گفتم در کرسی عیبداری این 2 نفر، یکی رئیس شعبه تامینات تکنیکی شرق آزاد قربان فیضعلی زاده و دومی یک ساکن شهر دوشنبه فیض‌الله خوجایف هستند. این 2 نفر نیز در طبق این ماده ها عیبدار دانسته می شوند. در مرافعه امروز سودی سینا از هر یک عیبدار شونده سوال داد که آیا بر اساس 4 ماده که آنها گناهکار دانسته میشن خود را عیبدار میدانند. در برابر این پرسش قدمجان صفی‌زاده، قربان فیض‌الله زاده و فیض‌الله خوجایف خود را بیگناه حسابیدند و گفتند که اصلا گناهکار نیستند. ولی 4 نفر دیگر که اصلا کارمندان
شرکت بیلاین تاجیکستان هستند آنها گفتند که قسما یعنی تنها در مورد ماده صاحبکاری غیر قانونی خود را گناهکار می‌حسابند، در مورد 3 ماده دیگر آنها خود را عیبدار نمی‌دانند. ضمن این مرافعه وکیل مدافع این گروه رستم حکیموف با یک پیشنهاد اظهار داشت که آنها میخواهند که باز یک مراتب دیگر در نسبت عمل اینها و تفتیشاتی که در نسبت اینها انجام داده شده است یک تشخیص دیگر انجام داده شود، زیرا اینها 2-3 تشخیصی که یکی از طرف دادستانی کل تاجیکستان و دیگری از طرف خدمات علاقه انجام داده شده است شبهه برانگیز می‌حسابند. از این رو آنها خواهش کردند که یک تشخیص دیگر انجام داده شود و در جریان این تشخیص متخصصان فرقه 201 روسیه در دوشنبه حضور داشته باشند. همین طور دادگاه سنای پایتخت اظهار راضیگی داد که این گونه تشخیص انجام داده شد و اون نمایندگانی که اینها پیشنهاد کردند در جریان این تشخیصات یعنی حضور داشته باشند. این را هم باید برای شما بینندگان عزیز باید بگویم که طرف جبر دیده در این مرافع دادگاهی شرکت بیلاین تاجیکستان و تکام می باشند که بر اساس تفتیشاتی که از جانب دادستانی کل تاجیکستان انجام داده شده است این گروه 8 نفره برای از خود نمودن مبلغ هایی که طریق ترمینات رقم ها و زنگ های تلفنی انجام دادن گویا بیش از $6,000 را اینا از خود کردند. اما همین گونه یک تشخیصاتی که از طرف خدمات علاقه انجام داده شده است گویا این گروه 8 نفره حدود 8 میلیون سامانه را از خود کردند و به همین خاطر وکیلان مدافع عیبدار شونده ها اظهار شبهه نمودند و خواستند که یک تشخیصات دیگر علاوگی انجام داده شود. میرزا نبی خالقزاد، امرالدین عالم، شهر دوشنبه، رادیوی آزادی. برنامه را با گزارش دیگری از تاجیکستان ادامه می‌دهیم. در کشور تا 3 سال دیگر نظام تامین نفقه و یا حق بازنشستگی را اصلاح می‌کنند. با گفته مقامات هدف از اصلاحات کاهش کمبزاتی، بهتر کردن حفظ اجتماعی مردم و تأمین عادلانه نفقه بازنشستگان است. اصلاحات به مهاجران کاری هم ربط می‌گیرد که حق مالیات اجتماعی نمی‌سپارند. برای اصلاحات اتحادیه اروپا به تاجیکستان کمک می‌کند. گزارش شادمان یتیم در همین باره است. کارو کردگیم آورده اکید همین هر جدا کار کردیم تراکتوریست بعد هر خیل کارو اومدیم 246 سوم معاش بگم نفقه میگیریم. همیشه هم شکر. نظیر جان کشور را با سابقه بیش از 40 ساله حالا نفقه میانه میگیرد. این نفقه خور تنها با غنی شدن بودجه دولت امید میبندد که شاید نفقه‌اش را هم زیاد کنند. یگون چیزی نباشد، درآمد نباشد، جمعیت همون درآمد حکومت کی بکنه، اون نفقه را زیاد میکنه. نظام نفقه در تاجیکستان در 3 سال اخیر بارها مورد بحث و بررسی ها قرار گرفته. در قانون درباره نفقه یک قطار تغییرات ها وارد شد. باید همین خیلی شود که یعنی شرمخش هم حتی امکانات داشته باشد که ولی نرسیدن به این نفقه در اومده بیند که کپیتال او چند سامان شده است و چقدر میتواند به نفقه انتظاری کشیده. در معرفی لایحه کمک تکنیکی برای مساعدت به اصلاحات نفقه گفتند که در دایره آن اتحاد اروپا به اگنتی سقوط اجتماعی و نفقه هم از لحاظ تکنیکی و هم راه اندازی رفزنه یگانه تعیین و پرداخت نفقه مساعدت خواهد کرد. با اگنتی سقوط اجتماعی و نفقه نزد حکومت جمهوری تاجیکستان در سمت‌های فعالیت از قبیل رشد تکنولوژی معاصر اطلاعاتی در جریان تعیین و پرداخت نفقه و دیگر سمت‌های آن اینچنین دورنمای اکتواری، تکمیل نظام قانونگذاری و همچنین بلندبرداشتن اقتدار کادری آن مساعدت نمایند. در نظام نوی نفقه که لایحه مذکور هم ادامه آن است، برای آنهایی که کار و شغل رسمی نداشتند و یا حیاتشان را در مهاجرت گذراندند نفقه شایسته را در نظر ندارد، چون که طبق این نظام کسی نفقه خوب میگیرد که هنگام کار انداز اجتماعی را زیاد پرداخت کرده باشد. حالا در کشور حدود 642,000 نفر نفقه گیر زندگی میکنند و حجم میانه نفقه 273 سامانی را تشکیل میکند. شادمان یتیم، آزادی، دوشنبه.
یلدوز عثمانووا یکی از آوازخوان‌های شناخته ازبکستان که در تاجیکستان هم محبوبیت دارد گفت که از بهتر شدن رابطه‌ها بین دو طرف بسیار خوشحال است. یلدوز عثمانووا که برای هنرنمایی به دوشنبه رفته است در این باره روز 23 می در یک نشست خبری صحبت کرد و همکار ما برات یوسفی هم آنجا بود. یلدوز عثمانووا овозхони саршиноси ӯзбакистон аз гармии равобити душанбеву тошканд истиқбол кард. ӯ рӯзи 23 май дар душанбе гуфт: шумо хоса барои ман ҳеҷ гоҳ ҳамсоя набудед, балки худӣ будед. усмонова гуфт таи солҳое ки ҳунарнамоияш тавассути телевизионҳои давлатии ӯзбакистон манъ буд хомӯш намонд ва дар ин муддат бо ҳунарнамоӣ дар хориҷ аз кишвар тавонист сафи мухлисони худро бештар кунад. ташаккур ба президентамон, ба президенти феълӣ ки ин ноҳаққиро фаҳмид. ба қавли юлдуз усмонова ватанаш ӯзбакистон ҳоло мушкилоти зиёд дорад ва дарвозаи худро на танҳо барои тоҷикистон балки ба ҷаҳон боз мекунад. мо ҳоло бояд ҳама муттаҳид бошем ва корҳои зиёду наверо барои кишвару миллат анҷом диҳем. ин ҳунарманди ӯзбакистонӣ гуфт забони тоҷикиро медонад, вале феълан ба хотири ба иштибоҳ роҳ надодан аз суҳбат бо ин забон худдорӣ мекунад. ман тақрибан 2.5 албоми таронаҳо бо забони тоҷикӣ дорам. юлдуз усмонова изҳори умед кард ки бо консерти дурӯзааш дар тоҷикистон интизору боварҳои мухлисони тоҷикашро бароварда месозад ва дар гармшавии равобити ду кишвари ҳамсоя саҳм мегирад. ва меравем ба вилояти суғд ки дар он ҷо як барномаи хосе барои ҳушдор додани мардум аз хатари минаҳо таҳия карданд. ҳамкори мо муъмин аҳмадӣ дар ин бора гузорише омода кард. ҷамъияти ҳилоли аҳмари тоҷикистон имсол дар шимоли кишвар нишонаҳои нави огоҳкунанда аз миннаҳои марзии ӯзбакистонро мегузорад. идораи ин созмон дар вилояти суғд ба радиои озодӣ тавзеҳ дод ки огоҳонидани аҳолӣ аз хатари мина умдатан тавассути паҳн кардани варақаҳо ва гузоштани нишонаҳои эҳтиёт бош аз қадам гузоштан ба майдонҳои минкоришуда роҳандозӣ мешавад. мо бо дархост намудем ба маркази миллии тоҷикистон оид ба масъалаҳои минаҳо ки онҳо моро дастгирӣ кардан оиди гузоштани аломатҳои махсус дар заминҳои хатарнок. чанд қадар аломати вале аз рӯи смете ки ба мо пешниҳод кардан зиёда аз 1500 ва дар ҳар як шаҳру ноҳияҳо ба ин аломатҳо ройгон яъне 300 адади тақсим карда мешавад. бар пояи маълумоти бахши суғдии ҳилоли аҳмари тоҷикистон то соли 2013 142 сокини марзии суғд аз таркиши минаҳои марзии ӯзбакистон куштаву маҷрӯҳ шудаанд. охирин таркиш соли 2013 дар хатти марзи исфара рух дода дар солҳои охир ҳодисаҳои дигари таркиши минаҳову ҷон бохтану маҷрӯҳ шудани одамону ҳайвонот ба қайд гирифта нашудааст. ба аҳолӣ оиди хатарнок будани мавзеъҳои сарҳадӣ фаҳмондадиҳӣ бо тариқи ихтиёрони мо давом дорад ва варақҳои махсуси иттилоотӣ ки аз тарафи маркази миллии минаҳо дар ҷумҳурии тоҷикистон ба мо дастрас шудааст. зиёда аз 5000 адад варақҳои иттилоотӣ ки ба ҳар яки аҳолии назди сарҳадӣ бо тариқи ихтиёрони мо бо дасти мо тақсим карда шудааст. ӯзбакистон бо вилояти суғди тоҷикистон ҳудуди 900 километр марзи муштарак дорад. 8 ноҳияи минтақаи шимолии тоҷикистон бо ин кишвар ҳам марзанд, вале майдонҳои минакоришуда бештар дар шаҳрҳои исфара ва панҷакент аст. байни мо байни ду давлати ҳамсоя робитаҳо беҳтар шуда истоданд ва ман умедвор ҳастам ки беҳтар шудани робитаҳои мо ба ҳама соҳаҳо ҷабҳаҳо ҳам иқтисодӣ ҳам иҷтимоӣ аз ҷумла покорӣ минаҳо ҳам бетаъсир таъсир мегузорад. мушкили калидии мақомоти тоҷик дар набуди харитаи майдонҳои минкоришуда аст ки дар давоми 17 соли охир дастрас нашудааст. талоши миёнҷигии созмонҳои байналмилалӣ дар миёни ду ҳамсояи наздик ҳам дар ин замина бенатиҷа анҷомидааст. ташаккур ки бо мо будед. барномаи мо инҷо ба поён мерасад, вале агар майли хондани хабарҳои бештар, дидани видеоҳои дигарро доред, саре бизанед ба саҳифаи радиои озодӣ ва ҳам ба саҳифаи мо дар фейсбук ки он ҷо бо номи радиои озодӣ ҳастем. дар ютуб шабакаи мо бо номи озодӣ видеост. видеои бештарро дар он ҷо бубинед. худо нигаҳбон.